لائقی داتا، صلاحیت داتا، حب و شوق داتا۔ بلے ہما کار کہ گوں حب ءِ گوما بی، گوں شوق ءِ گوما بی، آئی ءِ اثر زیادہ ایں و آئی ءِ ہما اسپرٹ، ہما جذبہ کہ ہما مردمے بہ بی، آ زیادہ چہ زیادہ آئی ءَ گوں ہدوناکی ظاہر کن۔ جی واجہ، انچو کہ ہدوناکی، حب و شوق ءِ یک مزنیں ارزشتے، کمٹمنٹے۔ اے ہما وقت بی کہ ترا یک چیزے گوں لگاوے بی، محبتے بی، مہرے بی۔ بلے ما وت استادے، ما گندیں بازیں اسٹوڈنٹاں انچیں سبجیکٹاں مات پت گوشن بی ایشی ءَ باٹنی ءَ بوان یا پلانی ءَ بوان، بلے ما چارتا باز ڈپریشن ءِ توکا بوتگاں ہما اسٹوڈنٹ۔ ہمے واسطہ آہانی واسطہ وانگ ہمچو مشکل بوتا۔ یکے و ایشی کوالیفائی کنگ، پاس کنگ چچو گران بوتا۔ پدا اے کمپٹیشن ءِ دوران ءَ پدا ایدگہ اسٹوڈنٹاں یا مردماں گوں مقابلہ کنگ گران بوتا۔ باز ما چیز نفسیاتی مریض ہم بوتگاں۔ تو یا بتا چیزے گوشے چیز۔ اے حقیقت ایں، برے برے انچو بی واجہ کہ کاؤنسلنگ ءِ استاد نا تئی تہا یا یک طالب علم ءِ توکا یک صلاحیت چاری۔ اور پدا آ لوٹی کہ اے طالب بایدیں کہ اے نیمگا برو۔ لیکن آ طالب علم کہ استیں آ وت ایشی چیزے ادراک کت نہ کن۔ نو دو راہاں تئی دیما۔ یکے ایشن کہ تو آرا جبر کنے، آئی سرا زبردستی کنے اور آرا گوشے کہ نا، تو لازماً ہمے راہ برو کہ من ترا گوشگا آں۔ و دومی ایشن کہ تو آرا یک طریقہ ءِ گوما آرا آئی ماحول ءَ را تبدیل پکاں، جی، آئی صحبت ءَ تبدیل پکاں، آئی ہما انوائرمنٹ ءَ را تبدیل پکاں۔ یعنی کجا شعبہ ءِ توکا تو گندگا ئے کہ ہما پڑا ایشی صلاحیت باز دیما آتک کنا، گڑا ایشی کوشش بکن کہ ایشی نند و پادآیگ و ایشی شب و روز و ایشی تعلق کہ استیں گوں ہما پڑا بہ بی، چیزے ایشی صحبت بدل بہ بی، ایشی انوائرمنٹ بدل بہ بی۔ نوں ہو سکتا ہے کہ آ وت اے چیزے ادراک بکاں، آئی ذہن توکا ہمے یک رجحان کہ استیں، آئی توکا تبدیلی بہ بی۔ جی، جی۔ تو اے باز اہم، یعنی یک طریقہ کار ایں کہ ایشی توکا جبر و زبردستی ءِ نتائج کہ استیں آ شر در نہیں آیا۔ بلکہ دلائل و لوجک ءِ ذریعہ۔ دلائل و لوجک ءِ ذریعہ، ماحول تبدیلی ءِ ذریعہ ترا اے لوٹی کہ تو اگر وتی چکانی توکا، وتی سیاد، براس، اے دیگہ شاگرد و ایشانی تہا تو اگر محسوس کنگا ئے کہ اے سمجھگا نہ ہاں منی گپ و من محسوس کنگا ئے کہ ایشانی واسطہ اے چیز زیادہ بہتر ایں۔ ہاں۔ تو آ بہتری ضروری نہیں کہ تو واز و نصیحت ءِ واسطہ بس ہمائی سرا زور بر دیے و جی، جی۔ مجبور کنے۔ آئی انچو کہ واجہاں گوشتگ کہ ایشی نتیجہ رد عمل کہ استیں آ دیما کیت۔ گڑا مردم وتی بالکل آ یک چپے نیمگا مردم رو۔ ہاں۔ تو ایشی بجائے سمجھداری ءِ طریقہ ہمیش ایں کہ مردم ماحول ءَ تبدیل کنگ ءِ کوشش ءَ بکن و آئی صحبت ءَ، آرا آئی ایکسپوژر کہ استیں آرا مردم بدل بکن۔ جی۔ انچو آرا یک ٹور، یک چوشیں تر و تابی جاگہ بہ با، یک اے دیگہ یونیورسٹی و کالجاں وزٹ بہ، اے دیگر مردمانی گوما انٹریکشن ایشی بہ بی۔ ایشی نتیجہ کہ استیں آئی صلاحیت وت آئی دیما کہ استیں اظہار بی۔ اور پدا وتی جوانیں آ راہ را اختیار کن کہ آئی توکا آئی صلاحیت یک دمانہ دیما کایاں اور یک کامیاب انسان کہ استیں آ پیداک بی۔ نبی علیہ السلام ہمے چیزے نیمگا یک اشارہ فرمائنتے کہ انزلوا الناس منازلهم، یعنی شما مردمانا آیانی مطابق جاگہانی سرا شما بنندارین۔ ہاں۔ یعنی ایشی معنی اے نہ کہ مجلس و دیوان توکا شما آیانا کسترے و مسترے فرق کے گوما ایشانا بنندارے، آ ایشی توکا شامل انگو۔ بلے پورا زندگی ایشی توکا شامل انگ کہ شما کجا استعداد و صلاحیت کجا مردم تہا گندگا ئے، ایشی بری ادراک بکنے صحیح معنی۔ ہاں۔ پدا ادراک بعد آرا بایدیں ہمے مقام دیگ واسطہ یک ماحول تیار بکنے۔ جی۔ مئے ملک توکا حقیقت اش انت کہ اے کیریئر کونسلنگ ءِ کانسیپٹ تننگئی کلیئر نہ۔ کلیئر نہ۔ ادا ماس پس کہ استیں آ اے تصور کنا کہ اے منی چک ایں، او بس منی حق ایں۔ او منی مرضی سرا او منی مرضی سرا باید بہ بی، بلکہ آ چکا را نافرمان گوشگ با۔ ہاں، کہ پتے گوشگ بی کہ پتے گپا نزوری۔ ہاں۔ یعنی اے مئے ماحول انت نا، آئی توکا تننگئی ہما جاہلانہ اثرات موجود ایں۔ جی، ما آ وڑیں روشن خیالی نیمگا تننگئی نہ شتگیں۔ جی، جی۔ تو اے لحاظ، اے چیزانی لحاظ کنگ، اے چیزانی تجربہ کنگ زیادہ سے زیادہ معاشرے توکا، ورنائیں توکا، ایشی نتیجہ منی خیال ہے کہ اویئرنس کہ استیں زیادہ پیدا بی اور پدا اے کار باز آسان بی۔ جی واجہ، باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، بحث و تران بوگیں کیریئر کونسلنگ حوالہ، مطلب دنیا توکا انسان، کجام بھی انسان بی، آ لازم آئی ءَ قدرت ءَ وڑے نہ وڑے ءَ صلاحیت داتا۔ مطلب بیکار نہ ایں آئی ءِ ذہنیات، آئی ءِ صلاحیت۔ اگاں یک شعبہ ءَ کمزور ایں، دومی فیلڈ ءَ زیادہ کامیاب ایں۔ تو لازم درستاں یک وڑیں کو صلاحیت نہیں ہوتے، بعض صلاحیت مختلف ہیں، بعض کم ہیں، بلے دگہ بھی اگر بچارے بچارے آئی تو دگہ انچیں نقطہ کہتے ہیں کہ آ دگراں چے دیما تریں۔ تو لازم اے جائزہ گرگی کنی کہ مردم آ بعدیں، انچو کہ وھد ءَ جوان استعمال کنگ یا مردم ءِ صلاحیتاں جوان کارمرز کنگ، اے ہم مئے درستانی ذمہ واری بوت کنت۔ ڈاکٹر الطاف، انچو کہ تو ایم بی بی ایس آبزجام کنگا ئے، تو چی سرپد بے کہ تئی ضرور یک کمٹمنٹے بوتا، شوقے بوتا، بلے ترا کبھی فیل بی، کدی محسوس بی کہ تو دگہ یک شعبہ یے بشتنے یا ترا وتی شعبہ گوں حب و واہگ گوں ہما سبجیکٹاں وانگا ئے، تو وتی ہما نفسیاتی حساب ءَ چے جائزہ گرگا ئے تاکہ مئے اے نودربر بزاناں؟ جی۔ جی بالکل سر، ما ماشاءاللہ شروع ءَ چہ ہمے فیلڈ ءَ چے کتا، اعتراف کتا بوتا کسانی ءَ چے۔ اور پدا مطلب ما کلاس 6 تا فیل کو کہ مطلب ہما ٹائم من دیست نا کہ دیمے میں ہاسپٹلز آنی حالت، ڈاکٹرز آنی چے مطلب آنی پرسنالٹی آنی، پیشنٹس آنی گوما مطلب بیہیویئر وغیرہ۔ گڑا ما ہما ٹائم سوچتا کہ مطلب منا ما ہمے فیلڈ ءِ واسطہ سلیکٹ آں۔ گڑا من مطلب تو ہما ششمی جماعت ءَ فیصلہ یہ کو؟ ششمی اچ سر، 6 تا۔ ما ڈیلٹا ءَ وانگ ءَ تربت آ ٹائم۔ گڑا ہما ٹائم اچ ما ہمے ڈیسائیڈ کرنا کہ مطلب منا ڈاکٹری بیگی۔ اور حالانکہ اے ٹائم منی والد صاحب بھی جست کاں، بلکہ لگاتار بار بار جست کتا کہ ترا بیٹا مطلب ہرچی بیگی تو من گوں بے شک ڈسکس بکن اور ہمے فیلڈ ءَ دیما برو۔ اور ہمے حساب منی سسٹرز نے گوں ہم ڈسکس کاں۔ سکے شریں گپے کہ ڈسکس کنگی انت ترا۔ گڑا ہما حساب ءَ مطلب ما چارے کہ ایشی واسطہ وترا بایولوجی، باٹنی، زولوجی یہ چیز اسٹرانگ کنگی ہم، انگلش و چونیا لوٹی۔ گڑا ما ہما ٹائم ءَ چہ سر فوکس وتی مطلب ہمے سبجیکٹس سرا کتا۔ اور پدا 9 تک ما اتکے، 9 تک پدا تی سبجیکٹس کمو کم باں، پدا سائنس چیا بنا۔ گڑا ہمودا چی ما چارے کہ واقعی ما انٹرسٹ بڑھگا ہیں۔ مطلب سر 9 تک تو کت کے گڑا آ ٹائم تو بچار کہ تی گریڈز کجام سبجیکٹ بہتر بیگا۔ اور ہما کہ کم بیگا، گڑا ایشی مطلب ایشی کہ تی انٹرسٹ آودے نیست۔ گڑا ترا مطلب آٹومیٹکلی ترا کمو سیڈا کنگی اور ہما گریڈز کہ تی بہتر ہمودے روگی۔ جی۔ گڑا ہمے حساب ءَ شر مئے ہمشیں گریڈ بہتر اتکاں اور مئے انٹرسٹ ہم بڑھت ہمے حساب ءَ۔ اور مطلب چہ کہ تو وتی پیپراں یا سبجیکٹاں گوں شوق و حب گوں وانگا ئے۔ جی ہو، جی ہو سر۔ اور آئی رزلٹ تی مطلب رزلٹ توکا کیت نا کہ تو کجام بھی توکا انٹرسٹڈ ہے۔ اور اے ہر اسٹوڈنٹ یک ریکویسٹ ہے کہ شما بچار وتی گریڈز ہاں اور شما وتی جندے انٹرسٹ ہاں کہ ہمائی توکا شما گریڈز بہتر ہاں۔ شما مطلب لیکچر یا اٹینڈ وغیرہ کنگے گڑا شما مطلب شمارا وت معلوم بھی کہ اے فیلڈ منی واسطے ہیں، سبجیکٹ منی واسطے ہیں۔ گڑا شما ہمیشہ سلیکٹ بکنے وتی دیمے واسطہ، پرچہ کہ دیما یہ 2-3 سال گپ نہیں، تی پوری زندگی ءِ گپ ہے۔ گڑا شمارا سوچ سمجھ کے فیصلہ کنگے اور دیما شمارا خدمت کنگے قوم ءِ ہمے واسطہ۔ باز جوان۔ جی شرف دار، انچو کہ ڈاکٹر الطاف وتی تجربہ یا وتی نفسیاتی حوالہ گپا کہ من ششمی جماعت منا محسوس بوتا و انو ہاں وتی ہما گریڈ و مارکس و رجحان ءِ حوالہ ہم گپاں کہ کواں سبجیکٹ ءَ آئی ءِ حب و واہگ زیادہ بوتا، بلے آئی گپ ءَ سرپدیں انگت کہ بھئی اے شعبہ کہ میڈیکل ءَ بوتا، ما آئی ءَ وش آں و من وشی بوگا آں پیپرانی وانگا۔ تو چہ زانگ بیت کہ آ گوں اے حب و شوق ءِ گوما اے فیلڈ زرتا و کامیاب ایں۔ تو چہ ظاہر بی کہ مات پتانی جوانیں کریئر کونسلنگ بوتا و اے سوبمندی۔ تو لازمی باز مردم باز شعبہ ہاں رو پہ مجبوری، پہ زور آ شعبہ ہاں تر منائیں تو کام، بلے ہا سوبمندی گپت نہ کن کہ آ قدرت نیمگا آئی حب و شوق استیں۔ باز جاگہ انچیں شعبہ ہاں رو پہ مجبوری و پہ حالات حسابا، چونکہ واجہ انوائرمنٹ گپا جا، تو لازم لہتیں چیز تو پہ زور کنگ باں، بلے زور چیزا آوڑیں طاقتے یا وزنے نیست۔ بلے گوں حب، گوں فطری یک رشتہ ءَ گوں بی بی گوں۔ منیر صاحب، تی اے دگہ چکانی بابت ءَ تو دو چک ماشاءاللہ تی ڈاکٹر، تو آہانی کریئر کونسلنگ ہم کتا یا آہانی بابت ءَ دنیگا ججمنٹ چی انت تاکہ تئی تجربہ اے دگہ مات پتانی واسطہ رہشونی سبب بہ؟ جی۔ ہاں، ڈاکٹر صاحب، ہمے بلوچ قوم ءِ خوش قسمتی گوشے یا بدقسمتی ءِ، مئے جینز اور مئے رجحانات اے وڑاں کہ یک مردمے یا گندے یک لائنے کہ زو، ما درو ہمائی رندگیری ءَ کناں۔ ڈاکٹر الطاف کہ میڈیکل ءِ شعبہ کہ شتگا، ایشی گوہار پدا درو گوشن کہ برات کہ ڈاکٹر، ما ہم ڈاکٹر باں، ما یک ضدے کہ یا کمپیٹیشنے کہ یا کہ ہما یک مردم متاثر بی چہ یکی پرسنالٹی ءَ، یکی شما فیلڈ ءَ۔ الطاف ءَ چہ پد منی آ جنکوک ڈاکٹر، منی انو دگہ دو جنکوک انو 10تھ ایگزام ءَ دیگا ہم۔ آنی واہگ جست کتا؟ آ ہم گوشاں ما ڈاکٹر بوں۔ اچھا۔ نو منی واسطہ مسئلہ اش انت کہ ما آہانا اگر بگوشاں دگہ فیلڈ ءِ دیما ڈائیورٹ بکناں، ایشی معنی اش انت کہ من گڑا آئی واسطہ یک آبسٹیکل جوڑ بوتاں۔ نوں ما ہن ہم گوشت نہ کناں کہ شما درستیں برات و گوہار سجا ڈاکٹری فیلڈ ءَ مروئے، دگہ ہم فیلڈ ءَ بروئے۔ ہاں۔ بلے پدا بھی ہما یکیں گپیں کہ ما ہنی نوں ہما کہ ٹرینڈ ایں، یک شوقے، یک واہش یا اے نا شوق وتی جاگہ ہستیں، بلکہ بازیں انچیں شعبہ ہستاں کہ آ انٹروڈیوس نہ بوتگاں۔ اے ہوں ضرورت وتی جاگہ ہستاں، آ جی۔ پجار نہ بوتا۔ ہاں، گپ جنگ ءَ۔ زاہد صاحب، دگہ یک گپے تو شروع کو کہ یک گونڈوے ءَ مطلب وتی ذہن ءَ را جوڑ کتا کہ منا ڈاکٹر بوگیں یا میڈیکل ءَ روگیں یا کہ منا انجینئر بوگیں۔ اور انفارچونیٹلی ہا بوت نہ کن، پاس نہ بوم، مرچی انٹری ٹیسٹ ایں۔ ہاں۔ ایف ایس سی ءَ گوں میٹرک ءِ مارکس کاؤنٹ باں۔ ایم کیٹ ایں۔ ایم ڈی کیٹ ایں۔ اچھا، میں پدا من ترا ساری ءَ گو بلوچ قوم انچیں یک قومے کہ رندگیری کن۔ ہاں۔ انوں میں ہرچ گونڈوار تو جست کن چے بے درو ڈاکٹر بوگ لوٹاں۔ حالانکہ تو چچو کم آبادی اسٹوڈنٹ سک زیادہ ایں۔ یس، اچھا، انوں تربت ءَ let's suppose 12، 14 M B B S set ایں۔ تربت ءَ چی کم از کم 2000 گونڈو اپیئر بی۔ اپیئر بی، 2000، ہاں۔ مطلب سجیں گونڈو ٹرینڈ اشیں ما ڈاکٹر بن، درو ڈاکٹر بوت نہ کنا، 14 مردم، ہاں۔ زیادہ زیادہ یا 18، 20 مردم بچار ہمینچو کہ چچو سیٹ مردم توکا، چچو مردم رس، چچو مردم پش کپی۔ پش کپی۔ نو آ باقی گونڈو بن ڈیسرٹ۔ منی گونڈوانی جندے گوما، گونڈوانی پیرنٹس آناں گو ہمیں یکیں ریکویسٹ ایں۔ وتی گونڈوانا اے بی سی پلان بدے۔ ہاں۔ اول کوشش کن ادا، ادا بوت کو فائن، ادا آپشن بدے، آپشن ہاں، بدے۔ Option A option, B option, C option. اگر ادا کہ تو بوت نہ کو، گونڈو باز ڈیسرٹ بی، تو یہ خواہش یک جاگے سر بو، اگر تو وتی منزل آ ودے سر مہ بے نا، بازیں گونڈو خودکشی ہم کتا۔ کتا، کتا، حقیقت۔ لاسٹ ایئر تربت یک جنکو کی ہم خودکشی کتگا کہ ما جستیں ایم ڈی کیٹ فیل بوتگم۔ اور بازیں گونڈو شاکار و نفسیاتی مریض بیتیں، بازیں گونڈو ہما انٹرسٹ ختم باں، آئی شوق، جوش، جذبہ، ولولہ ختم باں۔ نو ای ساعتا نو دو مردم یک بلائیں رولے، یک کہ آئی پیرنٹس، کہ چکارا وتی چون مطلب سپورٹ کت کنم، یک کہ آئی ٹیچرز۔ ہاں۔ نو پمی خاطرا شعبہ یکے نہ۔ انو مئے مخلوقات یکے سرپدی نہ، سرپدی نہ بوگے وجہ من ترا ساریا کہ مئے لٹریسی ریٹ ہمینچو کم ایں، ما ماہیگیرانی چکیں، ما پوریاگرانی چکیں، ما مزدور چکیں۔ مئے نو پت ماہیگیری، پوریاگری آ چیزاں کہ کجام فیلڈ و چی شعبہ، کجام مئے چکے واسطہ شر۔ نو لہذا آ گونڈو کہ استیں، آ گونڈو ءَ را شروع ءَ وتی ہما پلان اے وڑ بنائینگی ایں کہ بھئی ما اگر ڈاکٹر نہ بوتاں گڑا ما چوش ادا رواں، فارمیسی ءَ رواں، ہمائی ریلیونٹ فیلڈ فارمیسی ءَ رواں، یا کہ ما جو استیں دگہ انچیں فیلڈے وتی واسطہ سلیکٹ بکن تاکہ 14 سیٹ واسطہ 2000 گونڈو ویٹرنری استیں، ایگریکلچر استیں، ایگریکلچر استیں۔ ہاں۔ تو مطلب اے وڑیا وتی آپشن اے بی سی ءِ سرا کار بکناں۔ باز جوان۔ جی شرپدار، کریئر کونسلنگ والا بیست رنگیں تو آپشن لازم دارگی ایں، پرچہ کہ مردم اے دنیا توکا یک چین یک قدرتی چیزے کہ یک مردم یک چیزے برا سخت توقع بداری، امید بداری، پدا امید نہ پورا مہ بی، مردم قدرتی ہرٹ بی۔ تو ایشی زانگ بی کہ ہاں مردم باید آپشن لازم بداری، انچو کہ منیر صاحب گپا مات و پت چکان دیما آپشن ہم بکناں۔ مطلب اے شعبہ نہ روئے، دومی شعبہ اتک کرے، دومی نہ بی سیمی اتک کرے۔ زندگی ہلاس نہ ایں۔ اگر تو M B B S doctor نہ بوتے، زندگی ختم نہ بی۔ بلکہ کمپیٹیٹو ایگزام ہستن کہ آہانی چارمنگ بہ بی، آہانی حیثیت بہ بی، چہ منی ہیالاں انجینئر شعبہ بہ بی یا میڈیکل بہ بی، آ دوئیناں چہ برزتر باں، کمتر نہ باں، منی وتی اندازہ۔ بلے آ شعبہ کم مردم کیت ایں۔ آہاں شعبہ ہستن کہ آہانی واک و اختیار باں، آہانی حیثیت بہ باں، آہانی درائیں معاملات باں۔ اے نوں ہمائی کار داری کہ آئی توکا صلاحیت چیز زیادہ ایں۔ باید ایں نوں ما انچو کہ یک مجلہ وہی ہوں ہستیں کہ ما ایدگہ شعبہانی پجاروکی نہ کنائیں یا استاد نہ کنائیں یا مات پت نہ کنائیں، شعبہ سک باز ایں۔ مئے کرا بلکیں بازیں شعبہ دنیگا آوڑے جوڑ نہ بوتگ، بازیں شعبہ انگا دیما اتکا کہ مئے یونیورسٹی توکا 50، 60 ڈپارٹمنٹ ایں، تو شے زانگ بی 50، 60 شعبہانی روگ ءِ چانسز ہستیں یا موقع ہستیں۔ تو اے بابت ءَ باید ما الما اے فیصلہ بکنیں۔ واجہ گوں ہمیشہ ریلیٹڈ تعلق بزنس کاروبار ایں۔ آ گوں ہمیشہ تعلق ایں۔ یا آہوں شعبہ ایں، مطلب تو کہ کریئر کونسلنگ ءِ شعبہ یا روئے تو پدا وتی وہ پروفیشنل بے نا تو آئی ءَ وتی منارے نے۔ کاروباری حوالہ ہم باز مردم زور سرا کن، پلانی، پلان کاروبارا اسٹارٹ کن، بندات کن، بلے آئی ءِ زر باز ایں، بلے آ اے چیز ءَ بکن، آ ہود سوبمند بوت نہ کن۔ نوں مجموعی طور من چاراں زندگی ہر معاملہ توکا وتی جندے پجار، چوائس و زانگ سک المی۔ تو اے بابت ءَ باید انچیں ماحول جوڑ کنگ بی کہ دومی واسطہ جبر و زور مہ بی، بلکیں راہ و در پچ کنگ بہ باں۔ تو اگہ اے بابت چیزے گوشے۔ اے گپ کہ تو انو جنگا ہے نا، بزنس، اے انچے گپے وجہ کہ اے، یعنی کیریئر کونسلنگ کے توکا یک قسم ہے۔ قسم ہے۔ یک آئی بہر ہے کہ آئی توکا فردر پدا کونسلنگ کہ ہستے آ کنگ لوٹی، کنسلٹنسی لوٹی، مشاورت لوٹی آئی توکا۔ اے بہرحال بنیادی کونسلنگ کے توکا یک شعبہ ہے کہ آئی متعلق تعلیم بوت کاں، ایگریکلچر بوت کاں، بزنس بوت کاں، اے دیگر مختلفیں پڑاں آ بوت کناں۔ ہر یک کے سرا پدا پیشہ ورانہ کونسلنگ کی ضرورت بی۔ جی، جی۔ یک اہم چیز کہ من ہمیں تئی سوال وجہ منی ذہن آتکا، آئی نیمگا من توجہ دلائنگ لوٹاں کہ یک کردار ای مسئلہانی تہا اسٹیٹ ایگیں۔ اور اسٹیٹ کہ استے آ وتی گولز متعین کا، وتی ریکوائرمنٹ آرا متعین کنت۔ انچو کہ ڈیولپ کنٹریز آ نا، آئی توکا ما چاریں تو آیا نا اے معلوم ہے کہ مئے آبادی چکس ہے، ریجن وائز، پروونس وائز یا سٹی وائز، اور ادا مارا چکا ڈاکٹرانی ضرورت ہے، چکا ادا مارا ٹیچرانی ضرورت ہے، چکا مارا انجینئر ضرورت، چکا ایگریکلچرسٹانی ضرورت ہے۔ گڑا آئی متعلقہ آ وتی گولز کہ استے تعلیمی ادارانی توکا شنگ کنا۔ بلے مئے کرا اے وڑیں پلاننگ نہیں۔ مئے کرا اے وڑیں پلاننگ نہیں۔ ایشی نتیجہ چی؟ ایشی نتیجہ یک بدنظمی ہے۔ یعنی ما چشیں علاقہ آنا زانیں کہ ادا درا ٹیچر بے روزگار۔ لازم بے روزگار باں۔ چشیں فیملی، چشیں ریجن آنا ما زانیں کہ آئی توکا تقریباً چہ ضرورت ءَ زیادہ ڈاکٹر ہیں۔ آ ڈاکٹری ءِ باوجود کہ ہستے ہیں بے روزگار ہیں، معاشرہ ءَ یک فائدہ دات نہ کناں۔ ہمے وڑیں انجینئرانی، ہمے وڑیں بزنس مینانی مسئلہ ہستے۔ لہذا اے ہو باز ضرورت ہے کہ اسٹیٹ وتی کردار ءَ را ادا بکن کہ آئی ضرورت چی ہیں۔ تو آ ضرورت مطابق کہ ہستے ہیں پدا دیما، انچو کہ انو منیر صاحب گپ جنگ آئے نا کہ لوگ تہا یک ماڈل یا یک نمونہ را کہ آ گنداں، گڑا آ لوٹاں کہ پدا ما ہمے وڑا بہ باں۔ ہنو یک سروے ما وانگا تو یک رندی ڈاکٹر صاحب بلکہ گپے تصدیق کاں یا تصحیح کاں کہ میڈیکل کالجانی توکا اے وہدی فیمیل اسٹوڈنٹس کہ استے میل اسٹوڈنٹس مقابلہ زیادہ۔ زیادہ۔ تو اے یک مسئلہ ہے، 10، 15 سال بعد ترا کہ استے میل ڈاکٹرانی ترا قلت محسوس بی اور ہر جاگہ کہ استے فیمیل وتی کردار ادا کت نہ کا۔ اگر ایشی ءَ چہ چپ بہ بی صورتحال، انگا اے مئے معاشرتی لہتے مسئلہ مسائل، پردہ ءِ و حیا ءِ و ناموس ءِ، تو آ علاقانی توکا اگر فیمیل ڈاکٹر مہیا مہ باں و میل ڈاکٹر بہ باں، ادا ہو یک قسم یک مشکل کہ استے آ دیما کہ اے وڑیں یعنی بدنظمی یا اے وڑیں عدم اعتدال کہ اشرا ما گوشیں، اے ہر شعبہ توکا بوت کا۔ و ایشی سرا بایدیں کہ صرف یہ کاؤنسلر یوکا توجہ دات نہ کنا، پرچہ کہ آئینی یک شعبہ ہے، یک بزنس ہے آئینی کہ کاؤنسلنگ بزنس اختیار کرتا اور آئی سرا لازماً عمل کنا۔ آئینا بایدیں کہ آئینی دیما گورنمنٹ سرویز موجود بہ باں، گورنمنٹ ریکوائرمنٹ موجود بہ باں، گولز موجود بہ باں۔ نو آئی مطابق کہ استے آ پدا معاشرے توکا اے چیز تقسیم کنگ بہ بی کہ اکا اکا اے وڑیں مہارت کہ استے مارا ایشی ضرورت ہے۔ تو ایشی مطابق پدا ہر شعبے توکا یہ کاؤنسلنگ نظام آئی مطابق مردم دیما پروڈیوس کنگ ضرورت ہے میں۔ جی، جی، باز جوان۔ شرف داراں، لازم ریکوائرمنٹ، پلاننگ، منصوبہ بندی و ہر زندگی توکا لازمی، تو ای بابت الما مارا چارگ کپی۔ نوں ما مجلس مئے گڈسرا سر بوتاں، ما درستاں چہ شمارا دزبندی کنیں، اول ڈاکٹر الطاف تئی نیمگا کہ تو وت وتی تجربہ، وتی موضوع مناسبت ءَ لس مردم ءَ چہ دزبندی کنے یا وتی گپے جنگ لوٹے، گڈسرا مختصر وتی گپا بجن، پدا منیر صاحب کریں۔ جی۔ بس فی الحال وہ بخیر باقی امپورٹنٹ گپ ما درا جتاں سر۔ اور بس آخری گپ میں ہمیش ہیں کہ گونڈوانی فیوچر ہیں، سوچ سمجھ کے اچھی فیصلہ بکناں اور گونڈوان آئی اختیار ہم دیگ بی بی کہ آ وت ہم بسوچاں کہ مئے واسطہ چے شر ایں دیمے واسطہ۔ پدا ایشی رند اے ہمیں گپا ڈسکس ضرور بکناں، بلے وتی پیرنٹس آنی گوما، وتی کاؤنسلر آنی گوما ضرور، پرچہ کہ فیوچر گونڈوانی گی اور فیوچر پدا مئے جندے بلوچ ہیں، مئے ملک ءِ مئے ضرورت ہیں۔ گڑا اے سکیں اہم ٹاپک ہے اور مئے اے دستبندی ہیں کہ سرکار گوما کہ ضرور مطلب ایک کاؤنسلنگ سینٹرز ہستیں، پوری دنیا ہستیں سر۔ اے بایدیں ادام پچ بہ باں اور اشانی سیشن بہ باں، ضرور کہ گونڈوانا فائدہ بہ بی سر دیما۔ باز جوان۔ منیر صاحب، تو گڈسرا آخری گپ تی چی بوت کن مئے مالا؟ دشتی صاحب، منی ریکویسٹ گوں پیرنٹس ہم بیت، ہستیں و یکے و جستیں ٹیچرز ہم۔ کہ گونڈو ءَ را ہچو آزادی بدیاں کہ آ وتی آؤکیں وہدا چون گوازینگ لوٹاں، آئی ءَ را اے آزادی بدیاں۔ مطلب انچو کیریئر کاؤنسلنگ ءِ بازیں پڑ کاینت، ما نوں صرف ایجوکیشن ءِ گپ کو، یا گونڈوے یا کواں جاگہ آروس کنگ لوٹی، یا گونڈوے کواں بزنس ءَ کنگ لوٹی، یا گونڈوے کجام پڑا وانگ لوٹی، کجام لیبا کنگ لوٹی۔ کجام لیبا کنگ لوٹی، یا کہ آئی انٹرٹینمنٹ ءِ سورس چی ایں۔ اب یقیناً پت و مات آئی سرا یک چیک اینڈ بیلنس ءَ بداراں، یا مانیٹرنگ ءَ بکناں، یا سپرویژن ءَ بکناں، بلے گونڈو ءَ را ہمینچو آزادی بدیاں کہ آ وتی خواہشاتانی مطابق ءَ دیما برو۔ باز جوان۔ واجہ گڈ سرا تو چی گوشے؟ آخری گپ چی بوت کوئی موضوع سرا؟ جی۔ اے گپ ہمیش انت کہ مئے مستقبل ما، یعنی مئے چاگرد ءِ، مئے پورے معاشرہ ءِ، آئی انحصار افراد کار ءِ سرا انت۔ جی۔ تو افراد کار باید انت کہ ہر پڑ ءِ متعلق آئی ماہرین کہ استیں مئے چاگرد ءِ توکا بوگ ضرورت ہے۔ جی۔ ایشی نتیجہ ءَ اے معاشرہ کہ استیں دیما ترقی کت کا۔ تو اے چیز ءِ خیال انچو کہ جی، جہاں گوشتا کہ ماسپس بایدیں پکنا، ٹیچرز بایدیں پکنا، ہاں۔ اور اسٹیٹ بایدیں کہ پکنا۔ باز جوان۔ اہمیں موضوع ہے، بازیں سوال دیما اتکا، مولانا صاحب تئی لک منت، ڈاکٹر تئی ہم باز مہربانی، منیر صاحب تئی ہم باز مہربانی۔ جی شرپداراں، ما ہمے آسرا سر بوتیں۔